اجي شوف صافي انت خذ لي الطوب صافي عندك عندك كمان هذه بالنسبه لي اول مشاركه دوليه في الايسويم. الاستعدادات دازت على اتم ما يرام، كنا كنستعدوا ما بين المحمديه وكازا مع الاستاذ ديالي الغني على التعريف منير قاريص. الحمد لله كانت استعدادات رائعه والحمد لله جينا قدمنا المستوى، كان جيت انا الاول الحمد لله في مسافه ديال 50 متر ومازالش على الخدمه وباقي لي 200 متر غادي نعاود نشارك فيها وباقي ان شاء الله المزيد باقي المزيد. بالنسبه للسباحه في المياه المتجمده فهي ماشي غير غادي نجيو غادي نمشيو نسبحوا في المياه المتجمده، دونك ضروري كاين واحد الاستعدادات كيكون ضروري خصك تعود لوكور ديالك على الماء بارد، ماشي حنا غير جينا دابا وتلاحينا، دونك ديجا استعدينا واستعدينا بزاف ديال الوقت باش نتمرنوا باش نديروا واحد المسافه قصيره. انا من مدينه الدار البيضاء، اليوم جيت شاركت في المسابقه ديال 50 متر. حنا من الجروب ديال عثمان بن شقرون، هذه شي اشهر وحنا كنوجدوا البرد كنوجدوا الثلج. اليوم كانت السباحه هي هذيك، الماء هو هذاك والاجواء زوينه بزاف. اول مره كنديروا التحدي ديال هذا الايس سويم، ولكن ماشي اول مره كنديروا، خاصنا ضروري نوجدوا شويه في الثلج وشويه في البرد ونوجدوا شويه السباحه، مي اول مره هنايا واول مره بهذه المدينه واول مره بهذه المنطقه. Je suis très content, c'est la première fois que je vais au Maroc. C'est une bonne aventure pour je trouve pour venir au Maroc et c'est une opportunité avant tout. C'est un bon moment de partage aussi. On est arrivé hier, on a rencontré des personnes, c'est très agréable. Le lac c'est un endroit plutôt beau quoi, c'est on voit qu'on est en milieu naturel. C'est nouveau pour moi, là on n'est pas en bassin, donc on a des bouées sur le bassin. C'est très intéressant de tester de nouvelles choses. Ça reste très joli, on a beaucoup de soleil, vous pouvez le voir je pense. Et bah du coup ça réchauffe, donc on a vraiment des conditions idéales d'une certaine façon. Bon, on aurait aimé avoir de la neige et une température de l'eau plus froide, mais là déjà c'est déjà fabuleux. Alors, je suis venue au lac à Gouemam, je suis désolée si je prononce très très mal. Je suis venue pour participer et me faire plaisir sur le 1000 mètres et un 50 mètres brasse. Donc le 1000 mètres c'est super bien passé, l'eau est assez chaude avec 6 degrés entre guillemets. Et franchement le parcours était vraiment sympa, le cadre est magnifique et sincèrement un grand grand merci pour cette belle manifestation. الحمد لله هذه الدورة السادسة ديال ايسومين موروكو اللي كتنظم هنا في بحيرة اكلما مازكزا هنا في خنيفرة. هذا العام عندنا 124 مشارك، 10 دول اللي مشاركين، كانوا تقيدوا 13 ولكن جاو 10، دونك حنا مفتخرين بان دونك كنعرفوا هذه المنطقة وبان المغاربة بداو كيمارسوا هذه الرياضة. كما عرفتوا انا في 2019 كنت المغربي الوحيد اللي مشى لبطولات العالم، من بعد كنا جوج في بولونيا وهذا العام كنا ثلاثة المغاربة، حنا ماشيين واحد بواحد ونتمنوا بان هاد الايسومين موروكو ودونك هاد السباق اللي كننظموا هنا دونك كنشكر اولا بعد السلطات المحليه السيد العام والناس كاملين اللي عملوا اللي وقفوا معنا. هاد ليفينمون يعاوننا باش ندخلوا هاد السباحه في المياه المتجمده للالعاب الاولمبيه، هذا هو الهدف. هذه 10 سنين ديال اللي كتمارس هذه الرياضه في 83 دول، ودونك هذا هو الهدف ونعرفوا عاوتاني بلادنا وثقافه بلادنا. وكنشكر دونك الناس كاملين اللي وقفوا معايا.